انتي لم بقرب زقال زي 12 كمزي يبل نتوم امنتي بقال بكايدا بفقري بامنت بنصهناون ارأيا خنو منبر نتان اسنتك حدكوا اينعق كخندينا سباتيكم نامنتي ارأيا زخونكم نعلمان يكون زلكم زلو تصارفوا امنتي ريخمم دو بقى تصارفت منغست املاخ اياتوني ودي كوي دنگص لهم نعاتهم غرمكم ما تو منغست املاخ كاتو يكون لهم تصارفوا زبلو خلات صحفي قال املاخ لهم زامنلو تخونم نتقال بقى قال املاخ تيبلو مالو صارف الله يمانه منغست املاخ اتوني خايز بلا كانت يمانه زباس صارف سمعكم ودي منغست املاخ اتوني سبزي خلاص قال نجر تقاراني والله كمزيهم عينت سبات تقبروهم تيبلكم لهم بار ايه نسوا كفكم بس على السمع زلهم حج تيبلكم الله سمعوا نتم امنتي داغم استولدو يزرب زل اغلغلتينا زبلو باستراتينا زبلو مؤمنينا زبلو سبات بملؤاتهم تايكونو ميخا تيموثيوس بللو باولوس حجي تيموثيوس يله باولوس كا يله من يزل حجي انا نسخاتكم امو ارأيا نخونم الله برو نتم اغلغلتي انا بحالتي نتم سبختي انا بحالتي نتم بقى خمزي انا بحالت سباسي ابنت خونو مالكم دو ويش كتصرف خلو سو يخم تلو ويش اي نورمال ني دي تافي وهم سيل تافي عرو خوين نمبر بقى لبو خطعي ديم تلو خمزي على دي ويش تاخم تقور زلو انا زدا مو حق حزن زغلغل باستر كواي دي حجي يصرف زلو نمبر وا 3 عام زغبرو كواي بيت املاح اغلغال كواي ديم زلهم تصرفتي منغست املاح اي اتونيوم بيريد الراي تايب لكم الحج بارنتهم امنتي بقال تايماتي بقال بزراربا خمسي ابنت كنوم يخم كم الكا ايزربني كمزي اي بحالني دابلكم بقالاتكم معدوم بقال تايغبرو يخم معدوم الشخاتكم ما كل ازرارباكم كل نغراتكم تايخون بچو استقامه زربا تزاربيكم راي بكايدهم دم علبابساكم يخون تغباراتكم يخون امشاشت اهم يخون علبابسا خداونتكم يخون اودادق كل معاستاتو معاستوصو كل كاركتركم اكايدات بزلا بكاركتركم ما تاخون يخون ابنتاويان نومي بقال كتر الطرح يكونن بكايدا دما تاكون وميهم ابنت كون وميهم كرسنا ندا مرمرنا نخري بروخ كم يالو رسنا كم اغلغلتي كريستوس كم زي نغبر لنا ويش نسم صرفنا عصفينا نملس ويش كفاتنا نغبر راي بكايدا يلونالو እንደገና خا بفقري زيت كود افقر تحلو زيت كود افقري على باستر الله دويلس واي لو عمت بقى كلايت عمت كلايت ساسيت عمت صبيكا خمزي اي نغزي دعغز لمبر با الى خرستني صبيكا نيري بقى مساتم حدا خون مالتي نو بقى ناتي مغوغو ناتي عنچتي ناتي مقلو بعنچتنا زي مدرزو ترسنا يكون تغرمكم ما نمزرسنا يلن رايوا كيفرسني يكون بروخات لكم بقى شمشم بق تلو قالكم بقى شم كو يخم بقى شمشم ما انت مالتي بزيد تقب زرباسي ولا بقى طلبهم سنزد انا زغل حقي زيها زغل حقي زي كستو انا كم زغبرني واي مودات عالم كوينو كاي واي حرج خلك اسكاس حضر واي دكاي دايم لك مالت ري والله بفقر خاص ابنت كنوم نمن نتم داغم استولدو باستر ديوم اغلغلت ديوم مؤمن ديوم تاكلهم يهم فقر خاص ملؤات زيت رسنو هكا زيت رسنو متى وصلوا ابيت نتم تمرحوا زلخا بيت كريستيان نتم اوزلو داغم استولدو اغلغلت ديوم شماغلتات مزمران ديوم دياقونات نتم اوزلو بملؤم يكون ميخا ابنت ابي باولوس بمتى ابنت كون انا بطعم شغيرهم نيم جاتهم بكايداخا ساعات كنده غزا تاعتو توص تتغبر مسمن تزارب كمي غيركا كله اكايداخا صفوف وريخا طوري امان خون نتم سر عزيبلهم ابنت متاكت كون
بقى اسخا سرعه زلك سبيخ رول موديل من تكون لهم اسخا اكايدها كل ارمي هلخ فقر خادم ما زيت ودا من دا صرفون انديم كوينم و ندنا اسني زقل عز ندابلو ناي باولوس كلبيو ناي باولوس كمزي يقولون اللو دحن زوداي فقري كل ابساعت خدن زوداي فقركم صرفون كله اتصرف نسخ ريول لكم بروخ ولا انا طيله تنببكو تصلخو سي دا يسمعكو اي مسيلو انا يسمع جوغي فقر خطرح مليو راي يسمع فرقا دا يسمع يلا ولا امانتكم كوكو انا خا ويله ناتيكو قدد انت ايز قدد ناتكي ايز قدد زلو ناتكا اوشتي خاز قدد لدي كابتناتو سقدد لك ما تناقفك يتناقفكن هاي تعاخن تبللهم بان تيموثيوس يزارب يزلو رأيو بكايدا بفقري بقال دما ابنت كنا ميخ ازراربا خدما كل غزي او استملأيو ذلك زلي كان زيد لي كان زربا ايت الزارب كم خوين خون راي علالكم كل غزي مقر غبروا كلهم كاين بلا زلو رأيو املاح كون مقر زغبروا علالكم اسخاتكم بعلكم سي نزي داي مداي لكم كمصوار حزوو علاتكم كل معات الروم يخون اكايدهم كل غزي رول موديل ناي كالو سبات كونوا بفقر دماس كل معات عطوات كون يخون ملوات كونوا بفقري انتي مالتي ماليا زي بلو صرفن سدتن مكران شغرك مصكم كلس زيت رسنو سبات بو زيت الدهالو سبات كونوا فقرهم بقى يملا كل معاتي واي زكو بقى من نغاف زدلي خوينو ازياكم زيتناغفت كوين امبر غويتا اسكر ايو محرت غبرلهم اندابلكم سي فقر دما لبهم ازي ملء الى يزقبب يزلكم زل እንደገና በእምነት ከአብነት ኩን ነው ሚخ በምንታይ በእምነት አብነት ኩን ነው በእምነት ደማ ረህሞ አብገለገለ ዓለም ረህሞ የሽክ መጽ ተባለ 23 24 ወላ ገሊኹም ሲ ገሪብ ወላ ናትኩም ኮይ ወላ ስኹም እማንኩም ገርበና አነ በዓል አብዶ አፍሪካ ዘለው አብን ተሕሪም ክልጣው ንሕና ወይቱልኒ ويا بيكون نزلوا تحريم كخدو قال لهم تكيت قرط تريفكم نيرو فين كايدو نايوت كدو وين قال سجر مني بليز نتا معاتي اسي حدث بكون ازفلطاس يلن كوي دحركاس اب حدا بقى اب كندا يسك مصيت هلكم سي نكندا خالد زل علمك اب چانا زلو امن تخزغرو ما امن تبچانا زلو تي نتنبيش دي من عاقكم صبوق راي قال لهم صلصلسن وعيلكم شعاو دحان كاب سراحكم بكرمو ندا صلخ خلخ مثلا متاك مصن لكم تيك زازسكم اللهم كاب سراحكم ها بروحات كم يكون تابلكم الله سيدكم بامنت ابنت كونوا مالت زناوص ነገር ከመጽን ከሎስ ኢየሱስ አለው መባል ደሸግር ነገር ከመጽን ከሎስ ኢየሱስ አለው መባል ከቢድ ነገር ከፈጠረን ከሎስ ኢየሱስ ህያዊ ከምጽባይ ለማዓቲ ናይ መጨረሻ ማዓት ከም ዘይኮነት እግዚአብሔር አቢ ካልአይ ቻንስ ከም ዘለዎ እግዚአብሔር ኩሉ ግዜ መሳኻ ከም ዘሎ እናቋጸርካ ዶው መባል እምነት ይባሃል ማለዚ ብሉ አይነት እምነት አታለው ማለዚ ብሉ አብትስ ተወደአ ዕዮ ክርስቶስ ምእማን እምነት ይባሃል ሰሚዕኻ ካብ ቃል አምላኽ بحقي اتقعزو امنتي بحال رئيخا اتأمنو امنتي بحال بعد خادم ما توصعو كمتا 12 عامت زحزح زبلان نبردم تسبيتي صاد ما بعلا كاب املاخ سمعت كاب قلي سمعت راح يسوس بحال له ابو يرسالم السبات خيدو بقى 5 جيرس يفوسيلا ناتا امنت دما جيرازيا نو خيدناو زفر كدامتو اتنكي فدماس فوسيه تجرينا يغزا رسايريو امنت كاي بحال زريو امين ابق سبعي دما تزاريب እንደገና ኢየሱስ ናብ ገዛክ ትመጻየድ ለካኒ በቃ ስኻ ሓንቲ ቃል ጥራሕ ተዛረብ በቃ ወደክ ፍወሲሉ ምክንያቱ አነ ሓላፊ ኣብታሕተ ያለውን ሰባት ንዓ ተለ ይመጽ ኪተለኻ ይኸይድ እስኻ ድማ ጥራሕ ወደኻ ተፈውሽሎ ጥራሕ በለን እንበር ኣብ ገዛይ ዘሎ ቆልዓክ ፍወሲሉ
ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዚ ብዙሕ አስተንከረ ኢሉ እምነትካ ፈውሻትካ እምነትካ አድሕናትካ ኢሉ ማልያ ዝብሉ እምነት ሕጂ ኣብ ዘመንና ሰብ ሓንቲ እምነት ጥራሕ ይዝፈልጥ ታካብ እግዚአብሔር ሰሚዕኻ ትኸይድ እምነት ጥራሕ ይዝፈልጥ ርኢኻ ተኣምኖ ሰሚዕኻ ተኣምኖ በቃ ተዛሪብካ ተኣምኖ በቃ ኮፍርካ አስተንቲካ ተኣምኖ ማልያ ዝብሉ እምነታት ከዓ ኣሎ ማለት ታካብ እግዚአብሔር ሰሚዕኻ ትኸዳ እሳ ሓንቲ ፍሊት ብለኻ ኩሉ እንታይ 100% ሹር ስለዝኾነ በቃ እግዚአብሔር ኢሉንንዲ ብሎ ነገር ስለዝኾነ ዘይኮይኑ ካልእ ኩሉ እምነታት ከምዛ መጽሓፍ ቅዱስ ረአና ያለና እምበኣርታ ይብለሎ ብዚ በእምነት ኣብነት ኩን ኢኻ እዚ ኩሉ ዝብለ ዘለና መን በቃል ኣብነት ኩን በካይዳ ኣብነት ኩን ብፍቕሪ ኣብነት ኩኖም በእምነት ኣብነት ኩኖም ዝብለ ዘለና መን ይብሩኻት ነቶም ዓለማውያን ኣይኮነን ነዞም ኣመንቲ ዳግም ዝተወለድና ኢና ዝብሉ ፓስተራት ኣገልገልቲ ምእመን ኣብነት ኩንዎም በጀኻትኩም 40 ዓመት ናይ ዘገልገልካ ኣይኮነን 3 ዓመት ናይ ዘገልገለ ኣይኮነን 10 መዓልቲ ናይ ዘገልገለውን ኣይኮነን ነቲ ቃል ከም ዝግባእ ጌርካ ከም መሓዝ ተለዓለ ዘይኮይኑ ዲስፕሊን ከም ምዃን ዝተለዓለ ዘይኮይኑ ብሓቂ ምስ ጎይታኻ ከይድ ምውሳን ዝተለዓለ ዘይኮይኑ ምን ዋሕ ዘመን ዘምፀ ለውጢ ወላ ሓደ የለ ቲሞቴዎስ ብጣዕሚ he was very young ኣብ ሰዓት ብጣዕሚ መንእሰይ ንእሸይ ነይሩ ግን ይነግሮ እዩ ዘሎ ነቶም ኣመንቲ ነቶም ኣገልገልቲ ነቶም መራሕቲ ነቶም ሽማግለታት ነቦታት ኩሉ ነዴታት ነቶም ንኣሺ ይኹኑ ዓበይቲ ብዘይ የገድስ እንታይ ኩኖም ኣብነት ኩኖም ብምንታይ በካይዳ ብቃል ብፍቕሪ ብእምነት ኣብነት ኩኖም ክንደይ ሰባት ኢኹም ኣብነት ትኾንዎ ወይ ኩስታ ሓብተይሲ ፍሉይ እምነት ኳ እዩ ዘለዋ ወይ ኩስታ ሓወይሲ ፍሉይ እምነት ኳ እዩ ዘለዎ እዚ ኩሉ መሬት ግልበጥ ያልካሲ ኢየሱስ ኣሎ ብለክ መስራሕ ኳ ተወዲኡ ከምዚ ኮይና መንግስቲ ከምዚ ኣውጅ ተብልኮስ ኢየሱስ ኣሎ አንታ ኢየሱስ ኣሎ እንዲ ነነ ጎይታ ኣሎ ጆኻ ሓንቲ ንኸውን ያብለና ሓቁ ኸኣሲ ከምታ ዝበላስ ኮይና ከምታ ዝበለትንስ ኮይና እትበሃሉ ሰባት እንደ ኢኹም ወይስ ወረ መስተማዓኹም ትድሃሉ በቃ ቻይና መሳያ ሰሪሓላ ሕጂ ብመሬት መሬት ዝኸይድ በቃ ኣሜሪካ ክበፅሕ በቃ ኣሜሪካ ደቃስ ግብል ከተሓድር ደሞ ካብ ቻይና መሳያ መፅኪ ሃርመካስ ንበይ ኻሪ ሃርመካ ወላ ተመፅእ ንገዛኹም ዲኻ ትመፅእ ንበይና ድሮኻት ረእይዎሙ ካብ እንታይ ዝወፅእ መሲሉ ካብ እምነት መጉዳል ዝተለዓለ ግን ሰብ በቃ ቀልባ ዓባዕ ይብል ነዚ ድማ ጳውሎስ ታይለወን ጢሞቴዎስ ፕሊስ በእምነት ኣብነትኩም ዘይምቹእ ነገር ክትሰምዕ ከለኻ ዘናውጥ ነገር ክትሰምዕ ከለኻስ ኢየሱስ ኣሎ ኢልካ እመን ይብለኩም ዘሎ ኣሎ እግዚአብሔር ንሱ ህያው እዩ ኢልካ ደው በል በዚ ከምዚ ኣብነት ኩን ብለኩም ኣሎ ዘናውጥ ነገር ተሸግር ነገር ክመጽእ እንከሎ ብንጽህና ድማ ኣርአያ ኩኖም ኢሉ ኣካይዳኻ ኣብ ገንዘብ ዘለካ ምስ ጎረቤት ዘለካ ኣብ ገዛኻ ዘለካ ኮተስ ምስ ኩሉ ዘለካ ኣካይዳኻ ንጹህ መንቅብ ዘይብሉ ኣቦታትና ኸም እዮም ኢሎም ኣቦና ነቢ ሳሙኤል ከም ኢሉ ኣሎ ናይ መን ኣድጎ ወሲደ ኣብ መጨረሻ ክፋኖም ከሎ ዝተዛረቦ ዘረባ እዩ ንመን ከግቦ ተቐቢለ ኣለኹ ካባኻትኩም ዘኸበትኩልኩም ነገራት ኣሎ ዝኾነ ነገር ዝረኸብኩም ላይ ነገር ኣሎ ዲልዎ ኣብ ማእኸልኩም ይማለስ ነይረ ኢሉ ጳውሎስ ከም ኢሉ ከም ሃዋርያ ከኽብደልኩም ዝግባእ ንኽንሰይ ገንዘብ ናይ ማንም ሰብ ኣነ ይወሰድኩን ኣይዓመፅኩምን ኢሉ ኣብ ቅድሚኹምን ማለት ኣብ ቅድሚ ሰብን ኣብ ቅድሚ ኣምላኽን ብኩሉም ንጹህ ኮይነ ክመላለስ ወሲነ እኩምን መኾይነ ኢልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ኢሉ ካባኻትኩም ብሓጢአት ዝኸሰኒ መን ኢሉ መን ብሓጢአት ዝኸሰኒ ዝዛረብ ብዛዕባ ሕማቕ እዚ ከምዚ እዚ ሰታይ እዩ እዚ ሰኽራም እዩ እዚ ከምዚ እዩ እዚ ከምዚ ኢሉሲ ዝኸሰኒ በካይዳ ይመን እዩ ኢሉ ትብዑ ኣለኹም ብልኳ ብኩሉ ንጽህና ኣርኣያ ኩን ኣብ ገንዘብ ዘለካ ረኣያ ኣብ ፋሚሊኻ ዘለካ ረኣያ ኣብ ኣገልግሎት ዘለካ ረኣያ ኣብ ኣምላኽ ዘለካ መጽሓፍ ቅዱስ ምንባብ ኣብ ምጽላይ ኣብ ኩሉ ምስ ጎራቤት ድዩ ኣብ ስራሕ ድዩ ኣብ ኩሉ ትምህርቲ ኣብ ቤት ትምህርቲ ድዩ ኣብ ዝኾነ ይኹን ኣካይዳኻ ኩሉ ንጽህና ይሃልዎ ካብ ሰብ ተፈሊኻ ይኮንካ ዝብለካ ዘሎ ንጽህና ነቲ ሓሶት እዩ ነቲ ሓቂ እዩ እናበልካ ትኽክል ዝኾነ ኣካይዳ ትኽክል ዝኾነ ኣዘራርባ ትኽክል ዝኾነ ነገራት በቃ ብዙሓት ነዚ ንጽህና ምስኪን ሰብ ምዃን እዩ ዝመስሎም ክገርመኩም ኖ መሳኻን ክትኮኑ ይደልየኩምኒ ዝኾነ ሰብ ክብለፀልኩም ኣይፈቕደልኩምኒ ዝኾነ ሰብ ክብለፀልኩም ኖ ከምኡ እሞ በቃ ተባላሽኹም ኣለኹም ማለት እዩ
ንጽህና ማለት ብትክክል ኣብ ቅድሚ ኣምላኽን ሰብን ቁኑዕ ሰብ ምዃን ንጹህ ሰብ ምዃን ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ሰብን ሓቀኛ ሰብ ምዃን ነቲ ኖ ዝበሃሎ ኖ ነቲ የስ ዝበሃሎ የስ እንዳበልካ ሓቂ ኣምላኽ እንዳነገርካ ምምላክ በዚ ነገር እንታይ ኩኖም እምበር ኢልዎ ኣርኣያ ኩኖም እምበር ነታ ንእስነትካ ሓደ እኳ ኣይነዓቃ ክላ እዚ ቆልዓ ኮይኑ እዚኣ ስቕኢላ እያ ክትበሃሉ ይብልኩምን ይብለና ኣሎ ርአዩ በኣር ንመን ሕጂ በዚ ኩሉ እዚ ኣብነት ኩኖም ኢሉ ዝምዕዝ ዘሎ ንጢሞቴዎስ ንመን ኣብነት ክኾኖም ነቶም ዳግም ዝተወለዱ ትሪእዎ ኣለኹም ሕጂ ልክዕ ከምዚ ሕጂ ኣብ ዘመንና ዘሎ ጫውጫው ትሪእዎ ኣለኹም ከምኡ እዩ ዳግም ዝተወልደኻ ኣብ ዘመን ጳውሎስ ንምንታይ ከምዚ ሕጂ ኣብ ዘመንና ዘሎ ጫውጫው ኮይኑ ኣብ ዘመን ጳውሎስ ትልኩም ጳውሎስ ድማ ሓድሽ ትምህርቲ ይምፅኡ ከምዚ ሕጂ ኣብ ጄፋን ሚኒስትሪ በቃ ናይ ኣምላኽ ዝኾነ ትምህርቲ ንምሃሮ ዘለና ሞ ንኩሉ ሰብ ጫውጫው ኣቢልዎ ዘሎ ከምኡ ድማ ጳውሎስ ሓድሽ ትምህርቲ ምፅኡ ግዝረት ኣይጠቅምኒ ዝብል ትምህርቲ ምሂሩ ኣምላኽ እንደ ኣዚዝዎ ተበል ጥራይ ከምኡ ኢልኒ እግዚኣብሔር ኣይጠቅምኒ ግዝረት ኢልዎ ተለይኹም ትገዘሩ ሕጂ ንዓኻትኩም እምበር ንኣምላኽ ኪዳን ፈሪሱ እዩ ከመይ ጌርካ ንስኻ ኣምላኽ ነቦና ኣብርሃም ዝሃቦ ቃል ተፍርሶ እግዚኣብሔር ከምኡ ኢልኒ ኖ ንስኻ መናፍቕ ኢኻ ኢሎሞ እዛ ሕጂ ትበሃልዋ ዘለኹም ብሙልኣ ጳውሎስ ተባሂልዋ እቶም ንጳውሎስ ዝስዕቡ ነበሩ ደቀ መዛሙርቱ ድማ መንፈሳውያን ደቁ ድማ ከምኣ ተባሂሎም ተፀሪፎም እዮም ረእይዎ ዳስ ዋይ እዩ ሓደ ሰብ ከይነዕቐካ ጥራሕ ንስኻ ትክክል ዝኾነ ትምህርቲ እንዳምሃርካ በዘን 5-6 ነጥብታት እዚኣተን ኣብነት ኩኖም ብምንታይ ብቓል ብኣካይዳ ብፍቕሪ ብእምነት ይብለኹም ብርኻት ብኩሉ ንጽህና እንታይ ኩኖም ኣብነት ኩኖም ኢኻ ኣይተፍራህ ኢልዎ ሓደ ሰብ ድማ ነቲ ንእስነትካ ከይነዕቆ በዚ ኣንትራ ኣብነት ኮይንካ ሓደ ሰብ ዝንዕቕ የለን ኢሉ ኣፉ ክሕዝ ይብለኹም ብርኻት ክንደይ ነቲኹም ብከምዚ ንሰባት ኣብነት ክትኮኑም ተሲኢኹም ዘለኹም ኣብነታውያን ኮኑ ኢኹም ብኩሉ ነገራትኩም ንፉዓት 13 ኣነ ክሳዕ ዝመፅእ ናብ ምንባብን ምምዓድን ምምሃርን ኣቕልብ ክንደይ ግዜ ኢኹም መፅሓፍ ቅዱስ ከተንብብዎ እስከ ኣብ ሰሙን እዛ ሰሙን እዚኣ ሲ ክንደይ ምዕራፍ ኮን ኣንቢብኩም ትኾኑ እንታይ ብለሎ ጳውሎስ ትሪእሞ ኣለኹም ዶ ኣብ ምንባብ ኣብ ምምዓድ ኢለኹም ብርኻት ኣብ ምምሃር ኣቕልብ ትምህሩ ኣለኩም ሕጂ ረእይዎ ቀዳም ኢሎም መዓልቲ ካብ ሎሚ ቀዳም ክሳብ ዝመፅእ ዘሎ ቀዳም እዚአን ሰለስተ እስ ክትገብርዎን ኣለኩም ሰባት ረኺብኩም ክትምህሩ ኣለኩም መፅሓፍ ቅዱስኩም ከዓ ክተንብቡ ኣለኩም ንሰባት ድማ ክትምዕሉ ኣለኩም ኣብዚ ኸ ኣቕልብ ኢልዎ ድገምዋ ሞ ስምዑ ኣለኹም ዶ ኣነ ክሳዕ ዝመፅእ ናብ ምንባብን ናብ ምምዓድን ናብ ምምሃርን ኣቕልብ ወይስ በቃ ህልም ኢልኩም ትቕንዩ በቃ ወይ ከም ዝቐነኹም በቃ ቴሌፎን ክትራኸቡ ከለኹም ሽግር ክዕልኹም ከለዉ ሰባት ወይ ከምዚ ኮይኑ ክበሃል ከሎ እንታይ ትርኢ ወደይ እውይ መወዳእታ ዓለም ኮይኑ በቃ እዋይ ዲኹም ትብሉ ወይስ ትክክል ዝኾነ ማዕዳ ኢኹም ትምዕዱ ወይስ ትምህርቲ ኢኹም ትምህሩ ነቲ ሰብ ኣጆኻ እዎ ተረዲአካ ኣለኹ ግን እግዚኣብሔር ከምዚ እዩ መሃሮ መዓዶ እስኻ ድማ ንባዕልኻ ዝመዓድን ዝመሃርን ምእንቲ ክህልወካ ንመፅሓፍ ቅዱስኩም ኣንብብዋ ነጊረኩም እዩ ዝሓለፈ ሓሚቕኩም ተባሂልኩም ኣብ መዓልቲ 4 ምዕራፍ ኣብ ገዛኹም ኣንብቡ ኢኹም ብርኹ ኣብ ዝኾነ 4 ምዕራፍ ኮፍ ኢልኩም ኣንብቡ ንምንታይ ተቕመኩም ይምሲልኩም ንምዓድ ንምንታይ ተቕመኩም ይምሲልኩም ንኽትምህሩ ዓብዪ ይኹን ንእሽተይ ሰብኣይ ይኹን ሰበይቲ ጓል ይኹን ወዲ ምስ ደወለልኩም ብቴሌፎን ማዕዳ ከይመዓድኩም ኣጆኻ ከይብልኩም ኣይተፋንዎ ከይፀለኹም ኣይተፋንዎ ሽግር ይዕሊልኩም ሲ በቃ ኣጆኻ መድሓን ኣምላኽ ኣሎ ኣምላኽ ከም ዘሎ ኣፈልጥ እንዲሱ ንዓኻ ይሓገዝካ ድልዩ ዘሎ ስቕልኩም ኣይተፋንዎ ኢኹም ማዓድዎ ኣጆኻ በልዎ ቃል ሃብዎ ፀልዩ ኢሉ ከዓ ጄፋን ሚኒስትሪ ኣብዚ ዕዮ ክትፅመዱ ክትክእሉ ኣለኩም معادو تا يبلنا زلم بار باولوس تيموثيوس كم عدو خلون تا إلوه بقى حدا سب كونتان اسنتك أين عقا دحر مبان تا إلوه بار أنا خسع زمس خسع زمهر أنا بعليك تي جوائي خسع زركبو اسخاقن أبسلست نجارات تسمديخا إلوه أمنتاي أممهارن أممعادن زقرب نجاري
نام من باب جزار إسخادم معدم محرم إسخادم ما كف فيلكا ناي من باب جزية كلوكا الله لذي كل جزية قدام لما عتي نمهر لنا زست مهاركمون بمنفس استقلت لكمن كأملاخ استقبلكمون كل نجار سمون ملو نايقد ليهم تداول مسب نايقد ليهم شجرة سمعوا خابسب نايقد ليهم من نواس كابسب تسمعوا مع عدوهم مهاروهم صليلهم اسخاتكم ما تتقبر شعو مع عتاود ما تقلبوا تنببوا نجار كله خلال زي كوينو بزعبة حداركم ترى بزعبة سراحكم ترى بزعبة قدايكم ترى بزعبة خمسة ترى ولا لك تقولون تأقنيهم أرأيا تكون أيدخلنيهم بس تنفس أملاخ تقعد زخا يدخلنيهم شعوب زمت إن هذا ما زجرم أملاخ زمهارنا دما نمهر حسكم مد ما تزر وش عنقا من بابن من معدن من مهارن كبيوتكم هتفلي بروح إذا كمر استحزوئهم زين لو معتي رأسها نجي أبير وفي بلا رأس المهار زلا وفي ورأسهم من مهار وفي ورأسهم من معد وفي ورأسهم قال نجي أبير من باب مصحف قدسكم من باب بزعبا مصحف قدس نزحتكم زبلت لكم زلكم قبوا من لاش كتبوا أنا كابز فترة كتاب رأي يوحنس كندي أم بيبيو أيفلتني حج تم إدي خبل ثلاثة مئة جزيرة وعتب إدي خبل أيفلتني هقرمه تبوا تران حمشنا عمت حسب 10 شابتر حسب 10 شابتر حسب 3 حسب 5 حسب 4 حسب 3 تبلو ما عترأيو دسوا كابز فترة كتاب رأي زلو أبس صحيح زلو بملؤ بزخونه يكون أنصار أمنتنا يكون نزيع زختل يكون زخونه كف فيله زارب خلي أنت إذا زلو بأولس رأيوه نام مهارن نام معادن السخادمة نام من باب أغلب مصحف قدس كمان ببويه أما مصحف قدس ما على يزيب له فلتأتن ما على يزيب له منفسن كتملو تدخل يخ وناتو أملاخ تزاربو قال أو سلزلو تمني أملاخ نبيات تزاربو قال أو سلزلو تحققنيا منفس أملاخ تزاربو قال أو سلزلو ملأخ تجزي أبير تزاربو قال أو سلزلو تقالتي نجزي أبير منفس زلو قال نتمهرتنان نتمكرنان كهون زغل توهيل دما عوالوس تزاربو نجستات تزاربو إنسسات تزاربو ثمن تزاربو شيطان تزاربو طنقوت تزاربو أو صحفات ما ترغبيهم أوه طنقوت لك كم زيبلي يوم الكلمة ثم هاروا ليهم نعوها سكون كلام الله يكون بنبياتن بمنفس قدسن بجابير ربون ودن بتومنا جابير سبات حوارياتن تصحف كل تاريخهم وجن منفس أملاخ نفس الصحفي بعد هيرودوس تزاربو ثمن تزاربو شيطان تخفق عيوز جبرو السبن مودع زجبرو تكتيك بملء جن منفس أملاخ يقولون بتعم عنوة كذا هيرودوس تبزقتله تبقتله صحافه هيرودوس تيتحوق كأي حد يجوه غرمكم تبوم يوحنس كبزي تقطعون هيرودوس تيتحوق خاص مكب حوق خاص ولدت سبيتس يحدي كان حوق خاص أخذ مرعوا أي فكرة كان كويس نور كويس غيره غرمكم تبوم بعلهم حوهم مسيسي معباي حوخه مودات لهم اليوم معباي حوخه مسيس نسبيتها تزوز دلكان تنبلك هذا دق هذا يقول لهم ويش كحبت خسي بس أنا سويك تزوز دلكان تنبلك ونفلت عين حكي هنا أسألكم ده هو ده كم تقول راس تفلتوك يا أخو يوحنا زي هيرودس كم يجيرو يوحنس مطمق ما بتعمي يجريمو كم يجير كان الصغة نسيت فيليبوس حوخاسي بقى زنبرت تبيتوس نبرس كم يركز أخذوز أي فكرنا حاجات يقايمو بتعمي تقيم هيرودس كابتن معتيا ريو يقيم نتقول دايجن هو تخفيلات يوحنس مطمق ريو هو تخفيلات حاتياتيو زنا جرز لزبان بعد هيرودس جبروا جبرتات بعد هيرودس زحسوا حسوت قال أملاخ يكون زي تسيو زارب زلو يسوع كوي إذا بقى تأمرات تجبر زلو بقى يوحنس مطمقي أنا قتيلة ينيره سيف غير اختار قريس أيامه سيو بقى بوي زجبر زلو زحيلات حسوت يكونن إذا قال أملاخ يكون حج نتمكرنا جن تصحيفوا نجستات حسوه خمس قول بعد سيد زلو باولوس
أنبب ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ኣይነበሮም ሽዑ በዓል ጢሞቴዎስ ጳውሎስ ዝሃቦ ደብዳቤ ዘንብብ ነይሩ ገለገለ ዝተጻሕፈ ካብ ነቢያት ጽሑፋት ገለገለ ወሲዶም ድማ በቃ እዚ ኮይኑ ከምዚ ሕጂ ንዓይ ንዓኻትኩምን ወል ኦርጋናይዝድ ኮይኑ መጽሐፍ ቅዱስ ኣይነበሮም ኣንብብ መዓድ መሃር ተራዲና ለና ሎ መዓልቲ ሰሙን ሙሉእ ቀዳም ክሳዕ ንረኸብ ኔክስት ዊክ ኣብ ምምሃር ኣብ ምምዓት ሰባት ንዓኣቶም ኣብ ምጽላይ እስኻትኩም ድማ ኣብ ምንባብ ተጾመዱ ኢኹም ኩሉ ግዜ ስራሕኩም እንዳገበርኩም ናብራኩም እንዳገበርኩም ደቅኹም እንዳዕበኩም ስራሕኩም እንዳተሰራሕኩም ትምህርትኩም እንዳተማሃርኩም ናይ ግድን ኢኹም ብቴሌፎን ብኣካል ብዝኾነ ክትራኸቡ መዓድዎም ምኸርዎም መሃርዎም ጸልይሎም እስኻትኩም ድማ ገዛ እትውልኩም ድማ ኣንብብ ኣብሉ 4 ምዕራፍ መዓልታዊ ማለት 14 ነቲ ብትንቢትን ብምንባር ኢድ ሽማግላሃትን እተዋሃበካ ኣባኻ ዘለዎ ውህበት ጸጋ ዕሽሽ ኣይትበሎ ኢኻ ኢኹም ሕጂ እዚ ኩሉ ኪንግደም ኦፍ ጋድ ዝበሃል ሰሚዕኹም ወደ መዝሙር መን ዝብል ሰሚዕኹም ማእልያ ዘይብሉ ቀዳም ምስጢር ማእልያ ዘይብሉ ሰንበት ይኹን ኣብ ካልእ መዓልቲ ረቡዕን ዓርብን ትመሃርዎ ዘለኹም ብሙሉእ ዩ ኣር ኢምፓርትድ ኦልሬዲ መንፈስ ኣምላኽ ኣትይኩም እዩ ቅብኣት ኣምላኽ ኣብ ውሽጥኹም ኣትዩ ፍልጠት ኣምላኽ ኣብ ውሽጥኹም ኣትዩ ንዕኡ እንታይ ትገብርዎ ኢኹም ሓንቲ ነገር ከምዚ ይብልኩም ጌርኩም ኣይትሕሰብዎ እዩ ዝብለኩም ዘሎ ኦልሬዲ እንታይ ኮንኩም ኢኹም ሕሰብዎ ቁፀርዎ ኢኹም ብምንባር ኣዳው እንታይ ኮንኩም ኢኹም መንፈስ ኣምላኽ ሓሊፍኩም ኣሎ እዩ ዝብል ዘሎ ጳውሎስ ከ ዕሽሽ ኣይትበሎ ኢልዎ 15 እዚ ኣጸቢቕካ ሕሰብ እናወሰኽካ ሰምዑለኹም እናወሰኽካ ትኸይድ ከም ዘለኻ ኣብ ኩሉ ምእንቲ ክግለጽሲ ነዚ ነገር እዚ ብሙሉእ ርእስኻ ወፊ እዚኣ ትምህርትና ኣሎ ማዕት ትሪእዋ ኣለኹም እዚ ኩሉ ክራይቴርያ ምሂርዎ ዘሎ ዕላማ ክገብሮ እንተደኣ ኮይኑ ጢሞቴዎስ እንታይ ክገብር ዘለዎ ቀዳሚ ነገር ርእሱ ክውፊ እዩ ዘለዎ ትምዕት ትደኣ ኮንካ ርእስኻ ክትውፍለካ ትምህር ክትጽሊ እንትደኣ ኮንካ ንሰባት ርእስኻ ክትውፍለካ ንምንታይ ርእስኻ እንተዘይወፊኻ ጸርፊ ምስ መጸካ ክትጎድፈ ኢኻ ርእስኹም እንተዘይወፊኹም መከራ ምስ በዛሓኩም ክትላግሱ ትኽእሉ ኢኹም ርእስኹም እንተዘይወፊኹም ተንብቡ ትኽእሉን ኢኹም ክትጽልዩ ትኽእሉን ኢኹም ክትምዕሉ ትኽእሉን ኢኹም በዓላት ፈለጥ እንታይ እቲኒ ኣብ ምባብ ተኣትዩ ኢኹም ማለት ርእስኻ ወፊ ርእስኹም ወፊ ርእስና ንወፊ ነቲ ዕዮ ኣምላኽ ነቲ ኣገልግሎት ኣምላኽ እንታይ ንግበር ርእስና ንወፊ እንታይ ማለት እዩ ይጣዓመኒ ይኽፈኣኒ ይጸረፍ ይነኣድ ተልዮም ርጎሙ ተልዮም ይመርቁ ብዘይገድስ ኣነ ምስቲ መንፈስ ኣምላኽ ክኸይድ ወሲነኤ ምባል ርእስኻ ምውፋይ ማለት እዚ ርእስኹም ተደኣ ወፊኹም ጠርፋ ኣይሰንብደኩምኒ ሕሜት ናይ ጎረቤት ኣይሰንብደኩምኒ ሽሕ ሰብ ተኣኪቦም ብዘይ ኣምላኽ ሓደ ሰብ ይድስዕሮም ሚልዮን ሰባት ብዘይ ኣምላኽ ተኣኪቦም ሓደ ናይ ኣምላኽ ሰብ ይድስዕሮም ሓደ ናይ ኣምላኽ መንፈስ ኣምላኽ ዘለዎ ሰብ ሓደ እዩ በቃ خلاص ንሳቶም ወላ ሓንቲ የብሎምን ናበይ ከም ዝኸዱ ኣይፈልጡን እዮም እንታይ ዶም ዝዛረቡ ኣለዉ ብሰብ ደገፍ እዮም ዝደልዩ ስታሓወይ ሓቀደ ስታዓርከይ ሓቀብሽ እወ በቃ ደግፈንስ ከስካይ ስኻወት ስኸለይ እንዳበሉ እዮም ዝኸዱ መንፈስ ኣምላኽ ሓቀይዶ ኣይብልዎን እዮም እምበኣር ጳውሎስ ንወዱ ነቲ መንፈሳዊ ወዱ ጢሞቴዎስ እንታይ እዩ ዝምዕደ ዘሎ እንትደኣ ኢልና ነቶም ኣመንቲ በካይዳ ብፍቕሪ ብኩሉ እምነት ብቃል ብንጽህና እንታይ ኩኖም ኢኻ ኣብነት ኩኖም ነቶም ዳግም ዝተወልዱ ኣገልቲ ይኹኑ መዘምራን ዘመርቲ ይኹኑ በቃ ኩሉ ተጻረፍ ኢሉ ዝምህር ቀሺ እኮ የለን ክስኸር ክድዕበል ኢሉ ዝምህር ቀሺ እኮ የለን كيزمو كدلاكم قبروا يزمهر على يلن جن بتخشان كيتكاس سالم كم تيجي حمد قبل بتريك ورا أوسي دعنا زي بتخشان عنا يمو أبتبرخ يعني الكاس بترنا حزنا برخ أنا وصل قرمكم تسالمنا كوينها حمد نقبر أوش على قراشم ده سيم كم حجاب بينتهم يهون لرأيوه أما مدرخ كوينهم سبيهم أما مدرخ زجرم مزمور زميرهم أقل قل مسودو أبتدق مسوسو completely نفسيت أنا غيره كم تاز نبرنات دقم هذا الحج خا وصو تفلي بروخا ما عدوم ما هروم صلي لهم كا زمرو خلو زقرم يا مدرخ تقلقلو خلو بقى انت بقولكم يا كاب فتره كبرائي يوحنس نامصو زقرم صحفات مهرو خايم دقوص الهم كن ناب 8 زقيرو ناب صرفن ناب مرقمن ناب علماونتن يتو نزي اتوم انت يكونوا مبلكم على حجي قد الصحف ابنت كنوا ميو نقروا نقروا ميو never أبعد ميهم ملو أنا أبغى
منفسا هوتي ناي غويتا never ever بلوك مالو صلي نفقر سعيرات تاري اي فلطني حقኛ ናይ ኣምላኽ ሰብ በቶም ሓሰውቲ ተሳዒሩ ርኤ ኣይፈለጥኒ እቲ ሓቀኛ ኣምላኽ ዝቐብኦ በቶም ዘይተቐብኦ ተሳዒሩ ርኤ ኣይፈለጥኒ ኣይክፍፀምኒ ኸ ኣይክኸውን ጽልኢ ንፍቕሪ ክስዕራ ኣይከኣልኒ ሓሶት ንግዚኣ ትዕወት እምበር ንሓቂ ፍጹም ቀቢራታ ኣይትፈለጥኒ ባርታ ይብለኩም ኣሎ ርእስኹም ወፍዩ ነየናይ ነዘን ዝተምሃርና እየን ነቶም ኣመንቲ በካይዳ ብፍቕሪ ብእምነት بتشفى بكل وهبات بقال بنصحنا انت يكونوا يهم ابنت كونوا اذا راح يكونن عندنا اخي امم بابن امم عدن امم هارن دما اقلبوا مهروم نزي ነገር ክትገብሩ ግን ርእስኹም ወፊዩ አባኻትኩም ድማ ጸጋሎ በዚ መስኮት ናይ ቴሌቪዥን ጽለይልኩም ዘለኹ ኣብ ኮንፈረንስ ምስተራኸምና በቃ ዝተጸለይልኩም ጸጋ ኣምላኽ ተቀቢልኩም ኣለኹም ኢለኩም ዘሎ እና ወሰኩም ከምዝኸትኩም ክርዳኣኩም ኣለዎ ምስክኖታትኩም ጥራሕ ኣይትባኣሱ ኩሉ ግዜ እቲ ኣብ ገዛኹም ዘሎ ሕንቅል ሕንቅል ምስ ጥራሕ ኣይትጓኑ ግደፍዎ ንሱ ንግዚኣብሔር ጥራሕ ሃብዎስ ኣምላኽ ባዕሉ ክፈትሖ ንዘረባቤልኩም ኢልዎ ዘረባቤል ኩሉ ግዜ ኣብ ክንዲ ብዛዕባ ዕቤት ኣምላኽ ብዛዕባ ህልውና ኣምላኽ ዝሓስብ በቃ ጎይታ በቃ መስቲ ኣብ ዘመን ዘረባቤል ዝነበረ ንጉስ ቂሮስ ማለት ንጉስ ፋርስ ወይ ድማ ሕጂ ኢራን ተባሂላ ጽዋዕ ዘላ ፐርሺያ በቃ ኣውስ ኣብ ትሕቲ ግዝኣት እሱ ስለ ዝነበሩ እስራኤላውያን ኖ ቤተ መቅደስ ክስራሕ ኣለዋ ኖ ለይትን መዓልትን መጽኡ እግዚኣብሔርካ ዘረባቤል እዚ ኣይ በሓይልን ኣይ በክእለትን ብመንፈሰይ እዩ ዝኸውን ኢሉ ኣተዓብከረን መኒኻ ኣብ ቅድሚ ዘረባቤል ጎልጎል ክትከውን ኢኻ ኢሉ ወክዕ እግዚኣብሔር ኣውጅሎ ድሕርዛ ቃል እዚኣ ቤተ መቅደስ ክስራሕ ጀሚሩ بعل إزرا بعل نهميا إزرا بعل زربابيل بزحت كالوت بعل نبي هاجيز بهالو أما أكرم تسيهم لتابعت مقدس أملاك كم تنا يسلمون ولا أي تخون تجرم جيرهم صريح معي بار بروخات رأسنا نوفي إزلكم ذلوا نمن تاي نتعي أملاك نمن يهم رأسهم كتوب في حج نجي أفير رأسهم وفيه أنت هتقبروا تنبوه رأسهم تزوج فيهم سدي خات خي ندلك أهاتهم رأسهم تزوج فيهم فرهاتهم تخون نايسب قلب تعبي زسم بدكم رأسهم تزوج فيهم تقبروا زبل كل ما عاد تطرات ركم رأسهم تلاقوا فيهم تطرات رتيهم تخونوا نتعلم معهم كترفة تقبروني أم مهار أم معاد أم باب أغلبوا نتم أمنتي بخلو أبنت كنوه نتو آمنتي بخلو أرأيا كنوه أرأيا كنوه وزر عصر تشدشته نرأسخان نتمهرتخان تتنقى بزنا قرز صنع زي انت قبركاس نرأسخان نتو مسمعوخان كتدحن إيخا يقول لهم أما هرغا بخلو تنقوكني أملاخ زبالك كتر حزارب نسباك تحقوس كي تسبخ نسباك تحقوس كي تمهر نسباك بقى حفاف كتبر كي تقبر تتنقى نتمهرتخان أملاخ زي بلو منفس أملاخ زي التمرت خاي تهب بتغكل دوبله نرأسها هتنقى التمرت خاد ما هتنقى زي رأسها موفاي زبل بزعبه الجباب أولوس نتيمتي وس منفسها ودو غيره منفسها ودو بعيد وراي بزعبه درجة زما عدا ما عدا سمعنا لنا كنا فينا أنصاف حجنا زنجرز قتلنا نخي كندي سباتنا نز نجرز أنصافتكم بتخكل ندا تعامنا يو نجبرو زلنا كندي سبات رأي خنوم ولا خنت أمنتوا ويس بقى نعهم أماني نعهم زماري نعختكم بقى باستري لكم سوا خلاص نو نخلو داقم استول الزبلة رأي خنوم يخون بمنتاي نخلو بس أحققش بمنباب قال يوم حجي بس أحققش قال يفهموا منباب أبكال صحفه تتصحفه بقى دكتور كشت تتصحفه بقى دكتور تتصحفته بقى امباسادر كشت تتصحفه بقى مصحف قدس قديف كاس ناف قال أستاذ تصحفه كيدو سب كيدو بقى يلا نحجي سب قرمكم من مصحف قدس الأنبيكم ما على يزيب ولو نجرك تربيهم المصحف قدس بتخكل انت راح يسكم
ማልያዚ ሁሉ መንፈስ አምላክ አባኻትኩም ክመልእ ትሪእዎ ኢኹም ርእስኹም ንእግዚአብሔር ወፍዩ እስከ ቀዳማይ መሳፍንቲ ምዕራፍ 4 መሳፍንቲ ማለት እዩ መጽሓፍ ቅዱስና ምዕራፍ 5 ሶሪ ምዕራፍ 5 ቁጥሪ 1 2 ስክራይዋ ታይብለኩም ኣሎ እንደገና ቁጥሪ 1 ቁጥሪ 2 መሳፍንቲ ምዕራፍ 5 እንታይ ትብል ዘላ ዲቦራ ኣብዚ ጅግና ናይ እምነት ኣደ በታማዓት እቲኣ ዲቦራን ባራቅ ወዲ አቢናዓምን እዚ መዝሙር እዚ ከምዚ ኢሎም ዘመሩ ምስ በለ ቁጥሪ 2 መራሕቲ ኣብ እስራኤል ምርሒት ስለ ዝወሰዱ እቲ ህዝቢ ድማ ርእሱ ብፍቃድ ስለ ዝወፈየ ንእግዚአብሔር ባርኽዎ ስለ ዝወፈየ ህዝቢ ድማ ርእሱ ንመን ወፊይዎ ንእግዚአብሔር ኣርዑት ካብ ህይወትኩም ይሰበረሎም ማዓት ብእውነት መርገም ዘበለ ይሰብረሎ ሕጂ ርእስኹም ንኸይትውፍዩ ዝኽልክል ዘበለ ኩሉ እንተታት ፍርሂ ዝኾነ ጠራጠር ዘበለ ክፉእ ንዘለኣለም ወቃዕኮ በሳዕ በይሼሱስ ሰብ ምኽሪ ጸለማት ኩሉ ይገፋፍ ርእስኹም ትውፍይሉ ሰዓት ክኸውን እንታይ ዝብዘላ ኣብዚ ድማ ዲቦራ ስምዕዋ ኢኹም ጳውሎስ ከምኡ ኢሉ ምኺሩስ በቃ ኣዴና ዲቦራ ናይ እምነት ጅግና ሰበይት ድማ እንታይ ትብዘላ መራሕቲ ኣብ እስራኤል ምርሒት ስለ ዝረኸቡ ስለ ዝወሰዱ እቲ ህዝቢ ድማ ርእሱ ብፍቃድ ስለ ዝወፈየ ርእሱ ወፊዋ በቃ ንእግዚአብሔር ስክባርኽዎ ኢላ በቃ يعبيዎ ንእግዚአብሔር በዚ ነገር እዚ يعبيዎ ንእግዚአብሔር እንታይ ርእሱ ስለ ዝወፈየ እቲ ህዝቢ ንእግዚአብሔር ባርኽዎ በዚ ነገር እዚ ንእግዚአብሔር يعبيዎ ከተብ ዘላ ዋይ እቲ ህዝብስ ባዕሉ ገዛእ ርእሱ ወፊይዎ